قسما بالله داحي الأرض خلق السماوات وبما جاء به جبريل من وحي وآيات أنادي بكرامة إلى يوم القيامة سأذوق الموت بالعز ولا للذل هيها أجرز خنجر خنريز لبيت شنب بران سرمرا أجرز تيخ شكافن درين أرسي خونين جگرم را أجرز تيرس شعب بدهن داب وز شير گل نو سمرم را أجرز داغ برادر شكنت خسم ستمگر كمرم را قتيل العبرات أسير الكربات أو هل تكتب أحزاني في الطف بحبر ودوات أبدا فالحزن لا يكتب إلا بالدموع الجارية اگر از چار طرف خصم زند بر جگرم تیر اگر آید به سر و کتف و تنم ضربت شمشیر اگر از سنگ شود غرق به خون روی منیرم اگر آتش عوض آب دهد خصم شریرم اگر از داغ پسر سوزم و صد بار بمیرم ظلمونی قتلونی و تناسوا من انا صارت الآلام في أرض الأسالي وطنا كل ما مر على الكون من الأحزان قد مر هنا بخداي كمرا خاست با فيكر ستشاك ببينت بتنم زخم دوست نيز وشمشير نشينت بستم گر ندهم دستم وزلت نپذيرم اگراران به جنگم همه اهل زمین را و سما را مظلوم حسین جانم مظلوم حسین جانم منم و عهد الستم نگسستم نشکستم به خدا غیر خدا را نپرستم به خدا من پسر شیر خدا و پسر فاطمه هستم عربیون علویون قرشیون شجری احدیون بدریون فاطمیون قمری همه دار و ندارم همه هفتاد و دو یارم به فدای ره جانان منم و سرخی رویم منم و خون گلویم منم و هنجر عطشان منم و داغ جوانان منم و خاک بیابان منم و سم ستوران انا للهادی حبیب و فی الطف غریب و سلیب و تريب وعجيب أن أذوق الموت ضامي فمن عني يحامي وشيب ذا خضيب من رقهاي بريده منم قلب دريده منم طفل صغيرم منم كودك شيرم منم دخت أسيرم منم حي قديرم أوهل يعبد رب الكون فوق الأرض مثلي فأنا المحراب من جاء به السيف يصلي لما يقتل طفلي وتسبى كل أهلي لما يقطع نحري ولما أقتل ضامن وبجنبي ماء نهري منم زخم فراضا منم آية قرآن منم زخم زبانها منم تيغ سنانها هم آيد و ببينيد مقام و شرف و عزت مارا مظلوم حسين جانم مظلوم حسین جانم مظلوم حسین جانم و هنا الكل يرى
ما بحالي قد جرى أو يرضى المصطفى خير الورى أن يمس من حسين اظفرا بخداب وبرسول بعلي بن أبي طالب وزهراء بتول وشقيق المجتبى فحل الفحول ذا أخي كيف به إن رأى الخيل على صدر تجول بهفتاد ديارا بحبيبا بزهيرا بطر ما حب جونه وهب باك سرشتم بجلال وشرف آبس عباس بعثمان وبجعفر بشهيدان عقيل وبخلوص دل عبد الله قاسم بعلي أكبر داغش بعلي أصغر خونش يلطم البدر على الصدر حزينا باليدين ودموع منه تجري كاللجين وينادي بحدادي وهو مكسور الفؤاد يا عمادي يا مرادي يا حبيبي يا حسين مظلوم حسين جانم مظلوم حسين جانم مظلوم حسين جانم بقول ياسم مدينة برقية بسكينة بدل سوخت يا زينب كبرى ودو فرزند شهيدش بلب تشني أطفال صغيرة بتني خست يا سجاد عزيزم من از این قوم ستمگر نگریزم نکنم بیعت و با خصم ستمگر بستیزم سر من بر سر نیراه خدا پوید با دوست سخن گوید گردد هدف سنگ و خورد چوب نبینم به خدا غیر خدا را مظلوم حسین جانم مظلوم حسین جانم مظلوم حسین جانم بنبي عربي ورسول مدني وأخيه أسد الله المسمى بعلي وبزهراء بتول وبأم ولدتها وبسبطيه وشبليه هما نجل زكي وبسجاد وبالباقر والصادق حقا وبموسى وعلي وتقي ونقي وبذي العسكر والحجة القائم بالحق الذي يضرب بالسيف لحكم أزلي بمحمد ومحمد بعلي وعلي مظلوم حسين جانم